چپشوک۔ ہو۔ مرچی واجہ گو من ونڈے کارے استیں۔ ہو، چاوش گو مارا ما ہوں اشکو من پون کو، ترا ہوں پون کو۔ منا پون کو تو شبیانی بارے اللہ عالم چہ کارے استیں۔ واجہ مرچی بلکہ مارا زری چیزے دا۔ ہو۔ ہاں؟ ول دیر کو واجہ۔ کیتی، کیتی۔ ہو۔ ہاں، پیدا کی۔ پیدا کے واجہ تیلی گونی، مٹھائیاں۔ پیسہ مہ باں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ وشے بروبر ہے۔ جوڑے واجہ۔ واجہ ڈاڈے وشے۔ الحمدللہ جوڑ وشے۔ شکر ہے۔ گودے۔ او۔ بورے صدف ٹیلر دا بدی تی باز ہیں بلے۔ او۔ بنندے کٹائی کتی منی ماپا بدی باقی گوداں زیرے بیارے۔ او واجہ دن تو سفری روگے۔ ما باندا دبئی روگے، 10 بجے جہاز ہے منے۔ ماشاءاللہ واجہ میں واسطے بڑی چیزوں میزوں بیار گو ٹھیک ہے۔ انشاءاللہ۔ منی واسطے موبائل کو بیار گو۔ انشاءاللہ۔ مارا ابیت کا کائیں روا۔ وش نبی مارا ہو بھی تو۔ واجہ تئی ماپ ہمودا ایرے؟ ایرے ماپا ہونے۔ گوت تئی بازاں؟ سک بازیں گوت منی قاعدہ یا بدی ماپا زیری بنندے کٹنگی کم باقی گودا بزیرے واپس بیا۔ شر واجہ، شر۔ واجہ منی واسطہ اشو کے بیار گوں آؤ۔ ہر بو بکن وشیں۔ کار نے واجہ انو ما دینے ہو۔ ترا وشاں۔ بلے۔ دگہ ایڈیا ہستے۔ بلے۔ اے گود واجہ گو بازاں۔ آؤ، بلے۔ واجہ گو گود بازاں، ما وتی واسطہ جوڑے گود کشاں۔ اور منی واسطہ؟ ترا بس نہ بانا، تئی پدا تو وترا بچا ہپت مردم حساب ہے، ما چو گوشی، منا پدا ما چو درو، اے پریس طریقہ، منا بس بان، ترا پدا نہ بان گو نا۔ منا 5 میٹر کشو بدے، منا بس۔ بابا نیت بعد مکان پدا کم با، واجہ پدا کم با نا۔ نو ما تو واسطہ جوڑے کشن، دیم چکر دے گداں، تئی واسطہ کشی جوڑے۔ تو زیرگا ئے منا دئیگا نہ ئے، گڑا اے وڑ چون بی؟ تو بابا نیت ء بعد مکن، دگہ ما تئی واسطہ جوڑے تو بکش دینا، بلے تئی چا اے بلائیں ٹریں پشکاں تئی پورا نہ کن، منی درو پریس آنا۔ تئی پریس، منی چو پرا نہ، بلے خیر تو کہ گوشگا ئے ما خیر قربانی کنا پرواہ نہیں۔ بس دیم چکر کہ مارا داتے دوچگا، ہاں۔ ہرچی کہ سرکے، آ تئی گا ہو، آ بلے واجہ ہرچی دبئی چاو مننگا۔ بس صحیح ہے، تئی گاؤ۔ ہاں۔ شر، شر۔ شر۔ تئی گاؤ۔ چپشو۔ او۔ ہمیشی آؤ۔ سے دال پہ صدف ٹیلرز، ہمیشی۔ ہمیشی نا؟ ہمیشی آؤ۔ برے، برے۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ ڈاڈو وشے برابر ہے؟ سب تو جوڑے، وشے۔ ما اتکیں واجہ، واجہ تولو سمر جوڑے گودا۔ جی ہو۔ گوشی برو ہے منی ماپ ہمودا ایرے، ایرے واجہ ماپ۔ جی ہو، ماپ ایرے ہمودا۔ ہاں، بلے زانے چونے؟ اے گود باز ہاں۔ اشاں تو جوڑے منی واسطہ اے گوداں کاش۔ اچھا۔ گوشتے گود منی باز ہاں۔ تو جوڑے اتو واسطہ بنائیں گو، ابرے منی ماپا بگر اچھی بچہ واجہ ایکاں۔ اے گود کم نہیں لالا۔ بابا واجہ واسطہ جوڑے گود کشت نہ کرے، منی گتے ابرے بگر پدا بچہ واجہ عشقاں۔ اچھی بچی واجہ کی دکھا۔ او ٹائم نے نا واجہ پدا باندا دبیا روگائیں۔ او واجہ تے دیری گرا کے بیا ابرے منی ماپا بگر۔ اس طرح اشیا کا بگر آؤ۔ شر، شر، چادر ایک کم۔ ہاں۔ شر، شر۔ انچو بلے چو پریس طریقہ دوچے، ہاں؟ انشاءاللہ اچھے طریقے سے دوچے تیار کریں۔ ہرچی بچہ واجہ کو منی کم واجہ گاؤں شر دوچ واجہ دبیا روگن ٹش پش بھی دی۔ شر واجہ کے شر دوچے واجہ بس بکن شر۔ واجہ کے ٹائم۔ بس بھی باز ہیں واجہ نہ وہ باز ہیں۔ باز ہاں۔ اچھا بلائیں گودی۔ بس صحیح ہے، گڑا ما رویں واجہ پدا گودانی کدی تیار باں؟ بس یک دو روچ بعد بیا۔ یک دو روچ ہے نا واجہ، ارجنٹ کا، ارجنٹ کا۔ کدی رو؟ واجہ اگن شپی دوچ، واجہ سوبی رو گا ہے نا۔ صبح 9 بجے رات ہے۔ ہاں، بس شر، شر، شر۔ شر، استاد، شر۔ مہربانی، مہربانی۔ باندا بل تیار ہے کہاں؟ شر، شر، وش۔ مرچیگیں بچکاں بچار انچو غیر ذمہ داراں، نمبر ء بنداں، جنے جنے نمبر ء بنداں۔ و من دیم کیسگ ء گوشگا بھی بیال بیتاں، درزی کرا نی من وا روگی کہ دیما کیسگے پہ بکن کہ پدا دبئی ء سفریں، دیما موبائلا مان کناں کیسگے گا، شو مرچی موبائلان توکائیں۔ نی وا باریں درزی والا کرا رواں۔ منی بچکاں جوڑی گود آؤ۔ زیو واسے تو گود یار کا۔ ما دیم کیسگ ء گوشگا بیال بیتاں، دیما کیسگے پرے کام۔ واجہ من تو کیسگ پیسر چہ بنائے من۔ ہاں، بس یہ گوداں بیار گڑا۔ کہ مرچی ما روگی گا۔ کمو گورے کنا نا؟ او، گورے۔ کمو تسلی تر با۔ ہاں۔ اے گد تنگ کن، اے منی ماپ گد نیا۔ اے واجہ تو ماپ گد نہیں، بلے آئی یار تو آئی وتی واسطے یا جوڑے کشتا۔ اے گدان جندا تو بچار۔ آئی وتی واسطے یا جوڑے کشتا۔ منی بچا، واجہ بھی۔ منی بچا ذمہ دار توے۔ منی ذمہ دار توے تو منی گداں پورا کن بدے۔ واجہ آئی واسطے یا جوڑے کشتا۔ بچکانی بچا غیر ذمہ داری ہے، بچاری بچکا منی نگن و چاہ و آپ بجناتا۔ آؤ، اے تی بچکے غیر ذمہ داری ہے۔ بچار، دیم مردم تو بیتگے نا، تو گڑا بچار تی تو ایبار کتا ترا من گڈانی جیلا برام۔ منا گڈانی جیلا برے شر۔ ترا قاضی کورٹ تک من برات پیشیا بھی کس نہیں۔ شر، شر، واجہ بلے تئی بچک کے قصور، منی قصور نہیں دا۔ بچک کے جوڑے گود کشی تے باقی چی مانی؟ ہر چی بھی واجہ بھی، ہر چی بھی ہمیشہ۔ تو یہ گود جندا بچار، واجہ یک سب سبق بھی بنام بھی بچار۔ چاریں بچکانی گود۔ بچک وتے گود گو۔ بچا من نزاناں، من وتی گوداں چوترا لوٹاں، مچی منی روگ ء، او جہاز ء۔ واجہ، شے مسئلہ چی ہیں؟ قصور تی بچکانی ہیں۔ واجہ، من گود راہ داتا نا۔ جی ہو۔ کہ منی ماپا شریں جوڑی گود بدوچ۔ جی ہو۔ مرچی من دبئی ء روگ ء، 10 بجے جہاز ء۔ بالکل۔ گود اتکا منی اشیں۔ ننو کی پشکے، یہ بلائیں واجہ ہے۔ بالکل، بالکل، تی گپ راست ہے۔ اچھا واجہ، تو حالا میں تئی گپ چیاں؟ ایشی بچک کارتا گودا گوشی منی واسطے بکش، باقی ہر چی بھی واجہ بھی، ہر چی بھی ہمیش بھی۔ استاد، تو گڑا واجہ، تو تی بچکانی گٹا بگیر۔ بچک کے استاد قصور نہیں۔ استاد ہما وڑ گوشگ بوتا، استاد ہما وڑ کتا۔ استاد ہچ قصور نہیں۔ منی خیال ء شمارا گوں واجہ دشمنی ہستیں۔ مارا چی دشمنی ہستیں واجہ؟ ما بچا دگہ نزاناں، باندا صبح ہر مرچی من وتی روگا کینسل کناں، باندا صبح من چا جوڑی گو چا شمارا چہ لوٹاں، آؤ۔ او باندا۔ چا وتا چی جوڑی بزرگ بدے واجہ را، ناراضی مکن واجہ را۔ شریں؟ شر واجہ رو، گودی جوڑا۔ او باندا جوڑی بزرگ بدے، دوست بدے۔ بس بدے نو کا پیسہ کم۔ ما نزاناں، ما باندا جوڑی گود لوٹاں، آؤ۔ بدے جوڑی گود، تو نہیں کرنی، یار دے واجہ را۔